السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٹلائیو ایجوکیشن میں ہم آپ کو خوش آمدید کہتے ہیں۔ آج کی اس ویڈیو میں نورانی قاعدے کا لیسن نمبر 9 لیکچر نمبر 4 پڑھا جائے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ حمزہ زبر ا، ثا یا زیر ثی، اثی، میم دو زیر من، اثیمن، حمزہ زبر ا، لام یا زیر لی، علی، میم دو زیر من، علیمن، با زبر با، صاد یا زیر سی، بصی، را دو زبر رن، بصیرن، خا زبر خا، با یا زیر بی، خبی، را دو زبر رن، خبیرن، را زبر را، حا یا زیر حی، رحی، قاف دو زیر قن، رحیقن، شین زبر شا، ہا یا زیر ہی، شہی، دال دو پیش دن، شہیدن، عین زبر ع، زا یا زیر زی، عزی، میم دو زیر من، عظیمن، قاف زبر قا، را یا زیر ری، قری، با دو زبر بن، قریبن، کاف زبر کا، را یا زیر ری، کری، میم دو زیر من، کریمن، میم زبر ما، جیم یا زیر جی، مجی، دال دو پیش دن، مجیدن، میم پیش مو، حا یا زیر حی، محی، طا دو پیش تن، محیطن، نون زبر نا، عین یا زیر عی، نعی، میم دو زیر من، نعیمن، یا زبر یا، تا یا زیر تی، یتی، میم دو زبر من، یتیمن، یا زبر یا، سین یا زیر سی، یسی، را دو زبر رن، یسیرن، را پیش رو، واو یا زبر وی، روی، دال دو زبر دن، رویدن، قاف پیش قو، را یا زبر ری، قری، شین دو زیر شن، قریشن، عین یا زیر عی، شین زبر شا، عیشہ، تین تا دو زیر تن، عیشتن، حمزہ لام زبر ال،
میم واو زبر مو، المو. حمزہ الٹا پیش او، الموءو. دال زبر دا، الموعودہ. تا پیش تو، الموعودۃ. میم واو زبر مو، ضاد واو پیش دو، موضوع. عین زبر ع، موضوعہ. تا دو پیش تن، موضوعۃ. میم زبر ما، واو الف زبر وا، موا. زا یا زیر زی، موازی. نون پیش نو، موازین. ہا پیش ہو، موازینہ. یا واو زبر یو، میم زبر ما، یوم. حمزہ زیر ای، یومئی. ذال دو زیر ذن، یومئذ.